حب ءَ تیل ءِ ڈپو ءَ آس چست بوگ ءِ سبب ءَ یک مردمے بیران ءُ سئے دکان ءُ دو گاڑی ستکگ۔ ملیر ءَ لین ءُ گیس ءِ بندش ءِ ہلاپ ءَ مردمانی زہرشانی۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ بلوچستان حکومت بیسہ بہ بنت کہ مہلوک آئینی حقاں زبہر مہ باں۔ اش انت سرحال، منا چہ آساپ آنلائن ءَ شرف شاد۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، دسمبر ءِ 17 تاریخ ءُ روچ شنبہ ایں۔ دلگوش کنے سرجمیں حالاں۔ حب ءَ تیل ءِ ڈپو ءَ آس چست بوگ ءِ سبب ءَ یک مردمے مرتہ ءُ سئے دکان ءُ دو گاڑی ستکہ۔ پولیس ءِ ردا حب ءِ میتگ بھوانی ءَ شاہدگ ءَ ایرانی تیل ءِ ڈپو ہما وہد ءَ بن گپتگ کہ چہ ٹرکے ءَ پٹرول ایر گیجگ ءَ بوتگ انت۔ آس کپگ ءَ گوں شنگتگ ءُ دمان ءِ دمان سئے دکان، ہمے ٹرک ءُ پیک اپ گاڑی ءِ بن گپتہ۔ 3-4 کلاک ءَ پد آس توسگ بوتہ۔ ڈپو ءِ تہا یک مردمے گٹ بوگ ءِ سبب ءَ ستکگ ءُ بیران بوتہ۔ ملیر ءَ لین ءُ گیس ءِ بندش ءِ ہلاپ ءَ سدانی حساب ءَ مردماں زہرشانی کتگ ءُ نیشنل ہائی وے ءَ ننداک جتہ۔ روڈ ءِ بند بوگ ءِ سبب ءَ گاڑیانی دراجیں قطار اوشتاتگ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ 4 روچیں 15 ءَ گیش ملیر ءِ میتگانی لین بند انت۔ لین ءِ کمپنی ءِ کارگساں رویں، افسر گپ نہ کناں، گوں مجبور بوتگیں روڈ ءَ در اتکگیں۔ حالانی ردا ملیر ءَ آسو گوٹ، گازی ٹاؤن، سمو گوٹ ءُ گوں دگہ 15 ءَ گیش میتگانی لین 4 روچیں کہ بند انت۔ مہلوک ءَ زہرشانی کتہ کہ الیکٹرک ءُ سوئی سدرن گیس کمپنی ہلاف ءَ نعرہ جتہ۔ آہاں گوشتگ کہ بل دئیگ ءَ پد ہم لین انتظامیہ ظلم کنگا انت کہ الیکٹرک مافیا جوڑ بوتہ، ہر روچ کلاکانی کلاک لین ءُ گیس ءِ لوڈ شیڈنگ ءَ آ لاچار بوتگ انت ءُ زہرشانی ءَ دگانی سرا در اتکگ انت۔ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءَ گوشتگ کہ دسمبر سرا رستہ، بلے یونیورسٹی ءِ استاد ءُ افسراں انگت ءَ نومبر ءِ ماہ ءِ پگار نہ رستہ۔ کوئٹہ ءَ جوائنٹ ایکشن کمیٹی بلوچستان یونیورسٹی ءُ اکیڈمک اسٹاف ایسوسی ایشن ءِ صدر پروفیسر کلیم اللہ بڑیچ، امپلائیز ایسوسی ایشن ءِ صدر شالی بگٹی، آفیسرز ایسوسی ایشن ءِ چیئرمین نذیر احمد لہڑی ءَ گوں ایدگہ پروفیسر ءُ استاداں گوشتگ کہ بلوچستان یونیورسٹی ءِ استاد ءُ افسراں انگت ءَ نومبر ءِ ماہ ءِ پگار نہ رستہ۔ یونیورسٹی ءِ اکاؤنٹ پہک ءَ ہالیگ انت۔ یونیورسٹی ءِ مسیحی کاردارانی کرسمس ہم رستگ، آہاں ہم پگار دئیگ نہ بوتہ۔ بیان ءَ گوشگ بوتگ کہ بلوچستان یونیورسٹی چہ گوستگیں 3 سالاں مالی ءُ انتظامی بحران ءِ شکار۔ نوکنڈی ءَ مہلوک ءَ زہرشانی کتگ ءُ روڈ بند کتہ۔ حالانی ردا تفتان شاہدگ مردماں زہرشانی کنان ءَ بند کتہ۔ نوکنڈی ءِ مردمے ٹریفک حادثہ ءَ بیرانی ءَ میتگ ءِ مردماں زہرشانی کتگ ءُ لوٹ کتہ کہ ٹریفک حادثہانی گر ءُ دار ءَ جوانیں میکانزم جوڑ کنگ بہ بیت۔ لوڈنگ گاڑی ءُ تیز رفتاری ءِ سبب ءَ ہر روچ ٹریفک حادثہ باں ءُ قیمتی زند تاوان بوہگا آں۔ اے سرجمیں دمگ ءَ میڈیکل ایمرجنسی ءِ ہچ وڑیں آسراتی نیست۔ زہرشانی کنوکاں انتظامیہ ءِ گپ نہ زرتہ ءُ گوشتگ کہ آ ڈپٹی کمشنر چاگی، کمانڈنٹ تفتان رائفلز ءُ فوج ءِ افسر ءُ واکداراں ابید گوں کس ءَ مذاکرات نہ کناں۔ نیشنل پارٹی ءِ سروک ءُ بلوچستان ءِ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ ریکوڈک معاہدہاں گوں ملک ءِ حاکمیں گلاں تاریخ ءِ سیاہیں بابے نبشتہ کتہ۔ چہ 18می ترمیم ءَ پیسر 1973 ءِ آئین ءِ حساب ءَ ریکوڈک مئیگ انت۔ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ کوئٹہ ءَ گوں پارٹی رہشوناں پریس کانفرنس کنان ءَ گوشتگ کہ ریکوڈک قولبند ءِ ہلاپ ءَ 18 دسمبر ءَ سرجمیں ملک ءَ زہرشانی کنیں۔ سیندک ءُ زر پیسرا قبضہ کنگ ءَ پد نوں وفاق ریکوڈک ءِ سرا کپتہ۔ ساحل ءُ وسائل ءِ رکینگ ءَ مئے کماشاں گران بہائیں قربانی داتہ۔ آئی ءَ گوشتگ کہ مسلم لیگ نون، پیپلز پارٹی ءُ بی اے پی ءَ بلوچانی 70 سال ءِ قربانی کشتگ ءُ گار کتگ انت۔ قوم پرست ءُ جمہوری قوتانی ہمراہداری کنیں ءُ ریکوڈک بل ءِ ہلاپ ءَ احتجاج کنیں۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ بنجاہی وزیر آغا حسن ءَ کوئٹہ ءَ کام سیٹس یونیورسٹی بنگیج کتہ۔ بنگیجی مراگش ءَ تران کنان ءَ آغا حسن بلوچ ءَ گوشتگ کہ وانندہیں بلوچستان بی این پی ءِ ویژن انت۔ مئے نودربراں بود ءُ کمال ہست، اگاں ٹیکنیکل ایجوکیشن دئیگ بہ باں، ملک ءِ دیمروی ءَ کردے ادا کناں۔ کام سیٹس یونیورسٹی کوئٹہ ءِ بنگیج ہمے اوست ءُ امیت ءَ کتہ کہ دیمروی کتگیں ملکانی ہمسری کنگ ءَ وانگ ءُ زانگ المی انت۔ مئے جہد ہمیش انت کہ یونیورسٹی کیمپس ءَ مارچ ءَ وانگ بندات بہ بیت۔ سائنس ءُ ٹیکنالوجی ءِ وزیر ءَ بلوچستان یونیورسٹی ءَ 1 ارب کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ I T park جوڑ کنگ ءِ ہم جار جتگ۔ نوں ملکی ءُ درملکی ہال۔ سپریم کورٹ ءَ گوشتگ کہ بلوچستان ءِ حکومت بیسہ بہ دنت کہ مہلوک آئینی حقاں زبہر مہ باں۔ سپریم کورٹ ءِ جج جسٹس جمال خان مندوخیل ءُ جسٹس اطہر من اللہ ءَ کوئٹہ رجسٹری ءَ بلوچستان ہائی کورٹ تربت بنچ ءِ فیصلہ ءِ ہلاپ ءَ سول پٹیشن گوشداشتگ ءُ بلوچستان ءُ وفاقی حکومت بیانانی جم دئیگ ءِ پرمان داتگاں۔ حکم ءَ گوشگ بوتگ کہ آئین ءِ آرٹیکل 173 ءُ ایدگہ قانونانی ہلاپ ورزی ءَ ہچ وڑیں الاٹمنٹ مہ کناں۔ بلوچستان حکومت ہما مردمانی حقانی ہلاپ ءَ ہم کاروائی مہ کنت کہ آہانی زمین قبضہ کنگ ءُ معاوضہ دئیگ نہ بوتگاں۔ زانگ بہ بیت کہ اے جیڑہ پاک بحریہ ءِ حق ءَ زمین ءِ لیز ءِ بنیاد ءَ الاٹ کنگ بوتگ۔ Allotment senior member board of revenue ءَ 15 مئی 2009 ءَ کتگ۔ اڑوکی زمین کوہ امام وارڈ، ایئرپورٹ روڈ ءُ شہید وارڈ ءِ بوتگاں۔ درخواست دیوکاں بلوچستان ہائی کورٹ ءِ آئینی اختیار ءِ استدعا کنان ءَ موقف دیما آورتگ کہ زمین ءِ قبضہ کنگ ءَ آ ءُ ایدگہ مردم پہ زور بے دخل کنگ بوتگاں۔ بیرک گولڈ کارپوریشن ءِ چیف ایگزیکٹو مارک کرسٹو ءَ گوشتگ کہ ریکوڈک معاہدہ ءِ سرا دستخط بوگ ءَ پد بیرک گولڈ کارپوریشن ءَ منصوبہ ءِ 2010 ءُ 2011 ءِ فیزیبلٹی ءِ نوک کنگ ءِ کار بندات کتگ۔ ریکوڈک ءِ اولی کمرشل پیداوار 2028 ءَ بندات بیت۔ آئی ءَ گوشتگ کہ فیزیبلٹی اسٹڈی 2024 ءَ سرجم بیت۔ ریکوڈک ءِ ذخیرہانی مدت 40 سال انت، چہ ایشی ءَ 80 ملین ٹن سالے پروسیسنگ بیت۔ منصوبہ ءِ سرا اوپن پٹ آپریشن ءِ وسیلہ ءَ کار کنگ بیت۔ اش اتنت انوگیں ہال۔ پہ گیشتریں ہالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا شرف شاد ءَ بدیت اجازت۔ شمئے روچ پہ ایمنی ءُ تاہیر گوزاتاں۔